دال انگل تو اری ہے نا میں نہیں کھندا کالو پوتر نا با اب بات ہے اچھا اب میں کڑائی کھاؤں کڑائی نہیں کھندا بھائی بھائی جان نے دال واپس کر کے کھاڑ بھائی انکل دال تو واپس نہیں کرنے بھائی میں نہیں کھندا انکل دال تو سنا کیا میں کڑائی کھاؤں بھا میں اڑو والا اچھا انکل چھوڑو چھوڑو اچھا بھائی بھائی دال کھا کے نہ مگنے بھائی ابو کھندے رنگ انکل اتھا والا میں کھندا میں دال ڈاکٹر لگ گیا پتہ ہے تے کیرے تے کراچی دے خدا دے خوف کنے کالو پے جگ بھری بیٹھا جگ بھری بیٹھا سٹ دے ماں بیا بابا پوچھ رہا ہے اپ کا ڈھنگ میں بلا ہا سا کر گیا پی پی نہ پی نہ پی نہ بابا اب باترا ہے تھا یا ہو جن سننا تے بالکل ہے بالکل ہے یہ پیچھے باہر دے مطلب تری جے دے پیچھے تو اجرا ہی ہو کر اچھا میں گڈے ہاں گلا چک چھوڑ بسم اللہ الرحمن الرحیم تو پانی پی گنا بابا پانی پی گنا چاچا نا بھائی نیبو ہے ہاں نیبو کھا نیبو کھا با نیبو کھا نیبو تو چمڑا تو نہیں کھا رہا کھا کے بھی ہیں بابا سلا آتی ہے پھر آئی یہ تو بڑھ گیا ہے یہ بوٹی گھن تیز ہی بڑھے دی یہ بوٹی گھٹ کھا دی کر ابا تیرا پنڈس تا آپریشن کرائی ودا بوٹی تھوڑی کا میں آتا ہاں بہت خراب تھی میں کتو پے دے دا تیرے میں آتا تھوڑی کا ہاں بہت کہنا بھی بوٹی میں ہے کی کا نہیں چاہتی تو بوٹی کا نہیں تھوڑی جی چاہتا ہیں تھوڑی ائی میں مولی بھان گن باقی میں دے گو رکھ دا وا اجا کل کھاواں دے اپنے ابے کو بہت آپریشن تھی ہوے ذرا صحیح تھی سن میرا گوشت بند سی نا با گھٹ کھاویں بوٹی چکھی نہ ماتا دا میں آ دئی ہاں تازہ آپریشن دیا ہو تیرا دال کھندے دال تو کھا با دال بدل لو تو کھا با ابا جتنا دال کھو سی میرے ہاں ٹھرو سی نہیں کڑھائی نہ کھاوے تو رب بانکل بنا گلا
ਗਿਰਾਂ ਨੂੰ ਬੋੜ ਸਕਦੇਗੇ ਕੜਾਈ ਦਾ ਇਵੇਂ ਇਵੇਂ ਖਾਲੀ ਬੋੜਾ ਹਾਂ ਖਾਲੀ ਅੱਛਾ ਬੋਟੀ ਦੇ ਨੇੜੇ ਨਾ ਵਾਂ ਨਹੀਂ ਬੋਟੀ ਨਾ ਖਾਲਸਾ ਬਸ ਉਹ ਲਾਤੀ ਹੈ ਇਹ ਆਪਾ ਬਾਤ ਬੋਟੀ ਜਾਈ ਬਈ ਨਾ ਬੋਟੀ ਨਹੀਂ ਨਾ ਬੋਇਆ ਅੱਛਾ ਮਹੀ ਵੀ ਚੱਖਾ ਬੋਟੀ ਇਹ ਲਗਾ ਨਾ ਬੋਇਆ ਹਾ ਵੇ ਬਾ ਨਿੱਬੂ ਜਨਾ ਬੇਟਾ ਦਾਲ ਤੂੰ ਸਲਾਦ ਤੂੰ ਖਾਧੀ ਆ ਠੀਕ ਹੈ ਚਟਨੀ ਬਿਹਤਰੀਨ ਹਾਂ ਬਣੀ ਪਈ ਆ ਖੜਕਾਰ ਕੇ ਬੋਤਲ ਪੁੱਤਰ ਪੀ ਗਈ ਸੀ ਤੂੰ ਚਟਣਿਆ ਖਾਂਦਾ ਬਈ ਦਾਲ ਖਾਂਦਾ ਬਈ ਇਹਨੂੰ ਇਹ ਸਫਾ ਕਰ ਗਈ ਮੈਂ ਇਹ ਖਾਂਦਾ ਬੈਠਾ ਅੱਛਾ ਬਾ ਤੂੰ ਖਾਂਦੇ ਹੀ ਮੇਰੇ ਹਾਂ ਠਰਦੇ ਤੂੰ ਜਲੇ ਖਾਂਦੇ ਮੇਰਾ ਹਾਂ ਹੋਏ ਹੋਏ ਪਾਲੇ ਥੀ ਜਲੇ ਹਾਂ ਮੈਂ ਖਾਵਾਂ ਨਹੀਂ ਮੈਂ ਦੇਣਾ ਮੈਂ ਤਾਂ ਗੋਣੀ ਮੈਂ ਆਪ ਸਾਹਮਣਾ ਪੁੱਤਰ ਦਾਲ ਤੇਰੀ ਖਾਤਰ ਦਰਵੇਸ਼ ਆ ਮੰਗਵਾਈਏ ਅੰਕਲ ਤੁਹਾਡੇ ਵਾਸਤੇ ਖਾਣਾ ਅੱਛਾ ਮਿਲਣਾ ਪਏ ਬੋਤਲ ਮੰਗਵਾ ਚਾ ਕਿਆ ਥੀ ਨਾ ਬਾਬਾ ਮੇਰੇ ਅੰਦਰੋਂ ਬੋਟੀ ਨਹੀਂ ਪਈ ਲਾਉਂਦੀ ਨਾ ਖਾ ਸੁਣੀ ਖਾਣਾ ਖਰਾਬ ਕਰ ਦਿਓ ਮੈਂ ਕੁਛ ਕਰ ਰਹੀ ਦੋ ਚਟਨੀ ਹਟਾ ਕਰ ਦੇਖ ਅਬ ਇਹ ਨੁਕਸਾਨ ਤਾਂ ਨਾ ਦੇਸੀ ਜਾਨ ਪੀ ਜੋ ਪੀ ਜੋ ਅੱਛਾ ਹਾਂ ਹਾਏ ਹਾਏ ਹੈ ਬਣੀ ਪਈ ਹੈ ਆ ਇਹ ਦਾ ਇਹ ਦੂਜਾ ਆਏ ਦੇ ਇਹ ਦੇ ਦੇ ਖਬਾ ਅਬ ਇਹ ਕੀਮਤੀ ਮਾਲ ਹੈ ਗਿਲਾਸ ਖਣ ਮੰਗਵਾ ਕੇ ਚਟਣੀ ਦਾ ਹਾਂ ਉਹ ਕੋ ਗਿਲਾਸ ਆ ਲੈ ਹਾਂ ਕਰ ਲੈ ਆਵੇ ਚਾਚਾ ਗਿਲਾਸ ਚਟਣੀ ਦਾ ਆਂਦਿਆ ਗਿਲਾਸ ਚਟਣੀ ਨਾਲ ਭਰੀ ਆਇੰਦੋ ਸਾਬਦਾਰ ਇਹਨੋ ਸੀ ਭਾਈ ਜਾਨ ਖਾਣਾ ਖਾ ਕੇ ਨੂੰ ਬਾਅਦ ਹੈ ਠੀਕ ਹੈ ਨਾ ਜੀ ਖਾਣਾ ਖਾ ਕੇ ਚਟਨੀ ਪਾ ਦੇ ਖਾਣਾ ਖਾ ਕੇ ਨੂੰ ਵੀ ਕੋਈ ਇਹਦੇ ਮੱਕ ਮੰਗਵਾ ਲੈ ਜੱਗ ਹਾਂ ਠੰਡੀ ਹੈ ਪੀ ਵੈਸੇ ਜੱਗ ਘਬਰਾ ਨਾ ਨੂੰ ਜੱਗ ਚਟਣੀ ਦਾ ਨੂੰ ਜੱਗ ਪੀ ਵੈਸੇ ਪੀ ਵੈਸੇ ਠੀਕ ਹੈ ਮੰਗਵਾ ਦੇ ਆ ਰੋਟੀ ਦੇ ਉੱਤੋਂ ਪੀ ਵੀ ਹਜ਼ਮ ਠੀਕ ਹੈ ਨਹੀਂ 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 ਹਾਂ ਸ਼ੋਰ ਮਚਾਈ ਖੜੀਏ ਪੈਟਰੋਲ ਡੀਜ਼ਲ ਮਹਾਂਗਾ ਹੈ
ابا چکرو بچا دا سن مخلوق خدا دی وتی تے گزران تو کرن 1200 روپے کلو بوج تے ابا او آ گئی چٹنی دا گلاس پی چھوڑ ملا پو ماشاءاللہ بھائی ہیں اپ پی پی پھر ملا پو تو لسی دا گلاس ائی شاباش ملا ابا بیمار تھی ویسو بیا دے سی ہاں بڑی یمس نا کنا بیا نا بیا ماشاءاللہ ائی ابا بس ائی کڑھائی کھانی نی کڑھائی کھا پتھے کھا